صلوات بر محمد و آل محمد۔ ڈھیر سارا مجمع تشریف فرما ہے، صلوات دی آواز ٻہوں گھٹ ہے، کھلے دل نال صلوات پڑھو سائیاں دی پاک۔ صل علی محمد و آل محمد۔ ہر مجلس دے وچ آہدا رہناں، صلوات عبادات دا جُڳ ہے، صلوات عبادات دا سُݨہپ ہے، مختصر ترین عبادت دا ناں ہے صلوات۔ عبادت مکمل کرو، کھلے دل نال سائیاں دی پاک ذات تے صلوات پڑھو۔ صل علی محمد و آل محمد۔ دعا ہے مولا کائنات تہاݙا اس پاک مقام تے ٹرا قبول فرماوے۔ اے ذکر، اے معرفت، اے ولایت، اے خوش عقیدگی، اے عزاداریاں دے سلسلے تہاݙے نسلاں دے وچ جاری و ساری رہون۔ شاہ صاحب ہوراں دا اے اہتمام، جتنے احباب دامے، درمے، قدمے، سخنے، کہیں حوالے دے نال وی مجلس دے وچ حصہ رلایا ہے، سائیاں دے دربار وچ قبول ہووے۔ مسلسل علی کو قضا کر رہے ہو۔ بسم اللہ سائیں، مولا سلامت رکھے۔ میرا چند، تھوڑی جئی آواز ݙے چا مائیک دی۔ مسلسل علی کو، یا علی، یا علی۔ مسلسل علی کو قضا کر رہے ہو۔ تھواکوں نہ آہدا کھڑوتا، اگر تھواݙے چوں وی کوئی بندہ ہے تاں وت میں تیݙے نال پیا ڳالھ کریناں۔ میں آکھیا، مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو، یہ کیا کر رہے ہو آپ؟ جئیں بندے کوں الاوݨ دا ݙا آندا ہے، او ضرور عبادت شامل تھیوے۔ بسم اللہ، مولا سلامت رکھے۔ مسلسل علی کو قضا کر رہے ہو، مسلسل علی کو قضا کر رہے ہو۔ نوجوان حیران تھی کے ہݨ نہ ݙیکھ، تھوڑا ہک داد دعا دے وی شامل تھی، کیونکہ سامݨے ٻیٹھے ہیوے۔ میں آکھیا، مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو، یہ کیا کر رہے ہو؟ بھائی غلام اصغر، شعر ہکی دفعہ پڑھساں، جئیں بندے کوں سمجھ آ ڳئی، آ ڳئی، جئیں کوں سمجھ نہ آوے، او سمجھݨ والے بندے کولوں ولا سمجھے۔ میں آکھیا، مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو، یہ کیا کر رہے ہو؟ علی کے فضائل سے منہ موڑتے ہو، بزرگوں کی سنت ادا کر رہے ہو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہے تیرا معیار، اس معیار تے آ کے سݨ۔ مولا تھوک سلامت رکھے، تھکے ٻیٹھے ہیوے۔ جی بسم اللہ سائیں، مولا سلامت رکھے سائیں۔ یا علی، یا علی۔ جی بسم اللہ۔ حسنین بھٹی صاحب۔ بھائی۔ یا علی، یا علی۔ مولا سلامت رکھے۔ مسلسل علی کو، مسلسل علی کو قضا کر رہے ہو۔ شاعری شعور دا سفر ہوندا ہے۔ جیڑھا بندہ شعور دا سفر کریندا ہوندا، شعر اسے واسطے ہوندا ہے۔ ہر بندے واسطے شعر ہوندا ہی کوئی نہیں۔ میں کہا، مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو، یہ کیا کر رہے ہو؟ علی کے فضائل سے منہ موڑتے ہو، بزرگوں کی سنت ادا کر رہے ہو۔ پڑھاں چا شعر، اجازت ݙیندے ہیوے؟ شاہ صاحب دعا کریندے ہیوے، پڑھاں چا شعر؟ شہید محسن نقوی فرمایا ہے جو خدا اپݨے اظہار واسطے عربی زبان کوں چݨے تے امام حسین علیہ السلام اپݨے ذکر واسطے سرائیکی زبان دا انتخاب کیتا ہے۔ اگر توں اجازت ݙے تاں میں سرائیکی زبان دے وچ ادب دا قرآن پڑھاں چا۔ حوصلے نال رہے۔ ابحاث تھیندیاں نا، بحثاں تھیندیاں رہندیاں ہن۔ تے بحث ساݙی جݙاں وی تھئی ہے، او مولا کائنات دے بارے تھئی ہے۔ حوالہ او بندے وی منگدن جنہاں دا اپݨا حوالہ کوئی نہیں ہوندا۔ توں جو تھکا ٻیٹھا ہیں، میں تیرا کیا کر سڳدا ہاں؟ تھوڑا جیہاں جاڳ کے سݨ تاں میں پڑھاں چاہنا۔ میں کہ حوصلے نال رہے، اے ذاکرین کوں وی عبادت شامل کرݨا چاہنا۔ میں کہ حوصلے نال رہے، جنگ جاری نہ کر۔ ولا مصرع پیا پڑھدائیں، میں کہ حوصلے نال رہے، جنگ جاری نہ کر، ذکر مولا دا سݨ، منہ ماری نہ کر۔ بسم اللہ سائیں، مولا سلامت رکھے۔ یا علی، یا علی۔ جی نوجوانو، مولا سلامت رکھے سائیں۔ حوصلے نال رہے، میں تاں اتنی ہی جلدی کر سڳدا ہاں نا۔ حوصلے نال رہے، جنگ جاری نہ کر۔ اے تہاݙی تالیف قلب واسطے پڑھدا پیاں۔ اے جیڑھا تساں نعرہ لوائے نا، مولا گواہ ہے، میݙے ہاں کوں ٹھنڈک پہنچی ہے۔ تے میں ایں نعرے دا جواب ݙیوݨا چاہندا ہاں۔ اے مصرع سلام میں تہاݙے ہی تالیف قلب واسطے پڑھݨا چاہنا اور ذاکرین کولوں وی دعا گھنݨا چاہندا ہاں۔ حالیں تساں ٻہوں پریشان تھیوݨا ہے، میں دھمی دا ٻیٹھا ہاں۔ الیسو تاں تھوڑا جیہاں عبادت ہی تھی ویسی۔ حوصلے نال رہے، جنگ جاری نہ کر، ذکر مولا دا سݨ، منہ ماری نہ کر۔ اے مردم شماری تھیندی رہ ڳئی ہے نا۔ مردم شماری دے وچ او بندے وی مرد شمار تھئے ہن، جیڑھے حقیقتاً مرد ہن کوئی نہ۔ ہائے، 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 ہائے۔ یا علی، یا علی۔ بسم اللہ سائیں، مولا سلامت رکھے۔ حق ادا کر ݙتے تساں۔ میں آکھیا مردم شماری دے وچ او بندے وی مرد شمار تھئے ہن، جیڑھے حقیقتاً مرد ہن کوئی نہ۔ اچھا تے برے آلیو، بھئی پچھو صفدر کربلائی، مرد ہن کون؟ ݙساں چا، مرد او ہے جیندے دل دے وچ آل محمد دی ولا ہے۔ ہݨ ٻیا مصرع پڑھدا پیاں۔ اے گھراں دے وچ ٻہہ کے نا، بزرگو، لوگ حساب کتاب کریندن، ساݙا پیر ایں بہادر ہئی، ساݙا پیر ایں دلیر ہئی، ساݙے ایں جنگ کیتی ہے۔ میں آکھیا حساب کتاب ضرور کر، جیڑھلے گوشوارہ بہادری دا بݨا گھنے نا، اس وقت صفدر کربلائی دا اے شعر ضرور یاد رکھیں۔ اڄ دا سارے ݙینہہ دا جلسہ ہک پاسے، اے شعر ہک پاسے، توں سݨ کے پچا ونڄ، تیری اپݨی مرضی ہے۔ میں آکھیا حوصلے نال رہے، جنگ جاری نہ کر، ذکر مولا دا سݨ، منہ ماری نہ کر۔ مرد ہکو ہا خیبر دے میدان وچ، گھر دے وچ ٻہہ کے مردم شماری نہ کر۔ یا علی، یا علی۔ سارے ہتھ چاؤ بھائی، حیدری۔ جی، بسم اللہ سائیں۔ حوصلے نال رہے۔ ہݨ مصرع پیا پڑھداں۔ حوصلے نال رہے، جنگ جاری نہ کر، ذکر مولا دا سݨ، منہ ماری نہ کر۔ میں آکھیا مرد ہکو ہا خیبر دے میدان وچ، گھر دے وچ ٻہہ کے، مصرع پڑھاں چا، گھر دے وچ ٻہہ کے مردم شماری نہ کر، میݙے نیڑے مقصر دی کرسی نہ لا۔ کنتے ونڄے بندہ یار، جݙاں ایجھیاں ڳالھیں تے توں چپ کر ونڄیں تاں میں کیا پڑھ سڳدا ہاں؟ سارے، سارے، سارے عبادت شامل تھیوو۔ حوصلے۔ سارے نعرے دا جواب ݙیو بھئی، آخر تائیں حیدری۔ مکیندا پیاں، دعا ݙتی کھڑوتا ہاں۔ میں کہا حوصلے نال۔ حوصلے نال رہے، جنگ جاری نہ کر، ذکر مولا دا سݨ، منہ ماری نہ کر۔ میں کہ مرد ہکو ہا خیبر دے میدان وچ، گھر دے وچ ٻہہ کے مردم شماری نہ کر۔ مصرع پڑھی کھڑوتاں تے ݙوجھا مصرع پڑھݨ دا ارادہ رکھداں۔ گھر دے وچ ٻہہ کے مردم شماری نہ کر، میݙے نیڑے مقصر دی کرسی نہ لا۔ کیوں؟ ایں نحوست کوں میݙے تے طاری نہ کر۔ مولا تہاکوں سلامت رکھے۔ بہت شکریہ۔ کیا کہنے۔ آواز کر بھائی۔ سامعین محترم، زینت منبر ہن، زینت ذاکرین برادر ذی وقار سفیر اعزاز بحر المصائب قاری القصائد جناب زوار غلام اصغر خان بلوچ آف گروٹ۔ فوراً بعد ذاکر البیت جناب ثقلین عباس زوار باوسعی مختار حسین شاہ صاحب برویگی، خطیب آل محمد، خطیب ولایت امیر المومنین جناب مولانا علامہ غلام جعفر جتوئی، ذاکر البیت زوار آصف رضا حیدری ملتان، سید شبیہ الحسن شمسی، ذاکر البیت ملک غلام جعفر رضا، جناب عامر سبطین اٹک، زوار سید ذیشان حیدر نقوی آف بنگلہ یاسمین، سید منظر مہدی، جناب سید سجاد حسین بخاری، باحکم بابا سید عمران حیدر شاہ۔ تو زینت منبر ہن جناب غلام اصغر خان بلوچ آف گروٹ۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ ہاں، ہاں، کسی کا او پڑھساں۔